بسم الله الرحمن الرحيم۔ بندات پہ اللہ ءِ نام ءَ کہ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ قل أعوذ برب الفلق۔ بفرما کہ من وتا میار ءُ باہوٹ کناں سہب ءِ پروردگار ءِ۔ من شر ما خلق، چہ ہرابی ءَ ہر چیزے کہ آئی ءَ جوڑ کتگ۔ ومن شر غاسق إذا وقب، ءُ چہ نقصان ءَ تہاری ءِ وہدے کہ مان شانیت۔ ومن شر النفاثات في العقد، ءُ چہ نقصان ءَ ہما جنینانی کہ آ آگرنچانی تہا پک کننت۔ ومن شر حاسد إذا حسد، ءُ چہ نقصان ءَ زہر وروک ءِ وہدے کہ زہر وارت۔